بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش ءِ گچین ءِ شاہتریں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ات، وش و وشدل بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم و گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا تا دیر ساہیل و ساچان بات انت۔ دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و مروچی مئے پینل آپریٹر انت پذیر کریم نودزی گوں ہمراہ خالد سہیل بلوچ ءَ، مئے گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ و مزنیں شنگکاری ءِ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت و سرجمی ءَ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شاہد تبیں گوشداروکاں، یقیناً ما پشت کپتگیں، پرچہ کہ ما سرپد نہ بوتیں قومی شنگکاری ءِ تکا او آئی سی کہ اے کانفرنس بوگی انت ما سرجمیں ملک ءَ، و پمیشکا آ پروگرام قومی شنگکاری ءِ تکا تچکا تچک شما اشکتگ انت و ما آ پروگرامانی وجہ چہ کموکے ما دیرا اتکگیں اور یقیناً دیر آید درست آید، فارسی دان گوشاں۔ بلے مڑاہداریں گوشداروکاں، مرچی ما یک رندے پدا گران نیادی و سک سودائی سرا گپ و تران کنیں کہ تربت یک جلگہیں شہرے ءِ گونگ ءَ نوں زانگ بوگا انت، چو جلگہیں شہر کراچی ءِ وڑا تربت ہم یک جلگہیں شہرے بوگا انت۔ و ادا یکے ایش انت کہ اگاں تربت ءِ حوالہ ءَ ما گپ و تران بکنیں کہ تربت گرماگ ءِ موسم ءَ سک باز گرم بیت و زمستان ءَ ہم سردی کیت انت، بلے چوشیں حد ءَ تک نئیت۔ بلے گرماگ ءِ، ادا گرماگ سک باز مشہور انت۔ بزاں سال ءِ توکا 9 ماہ ءَ سک گرم انت و باقی بچتگیں 3 ماہ بنت انت، گڑا 3 ماہ ءَ تہنا گرم انت۔ سردی ءِ نام و نشان نیست انت۔ بلے خیر، اے ملک ءِ خاصیت است انت کہ اے ملک ءِ توکا، اے ملک ءِ پیداوار آئی ءِ ناہ انت کہ اودا کاشتکاری ہم بیت انت۔ و اے ملک ءِ توکا پہ دلوتاں، پہ پساں کاہ کشگ بیت انت، بزاں اسپست ءِ نام ءَ زانگ بیت انت و کڑب ہم کشگ بیت انت، پہ گوک و دلوتاں دیگ بیت انت یا ہراں دیگ بیت انت۔ مڑاہداراں، اے ملک ءِ توکا ناہ کہ مشہور تریں ناہ انت، آ ناہ بیگم جنگی گوشگ بیت انت۔ و آ کہ آمین ءِ وہداں گیشتر ورگ بیت انت، پسند کنگ بیت انت، تا ہر لوگ ءِ دپا اگاں مچے کشتگ، گڑا آئی ءِ توکا آ لوگ ءِ دپ ءِ مچانی تہا آ دو دانہ یا یک دانگے شکر مان بیت، مصری شکر ءِ نام ءَ زانگ بیت کہ آئی ءِ پپک ورگ بیت انت و باز وشیں یک نیبگے کہ اے نیبگ ءِ بارہ ءَ سائنسداناں تحقیق کتہ تا چارتہ کہ اے نیبگ ءِ توکا سے وٹامنز مان انت، بزاں اے، بی، سی۔ دگہ ہچ نیبگ ءِ توکا سہیں وٹامنز نیست، لہتین ءِ توکا یکے مان انت، لہتین ءِ توکا کم مان انت۔ بزاں ہما کیلشیم کہ ہما وٹامنز کہ گوشگ بنت انت، ہما کم مان بیت انت۔ بلے اے شہر ءِ توکا گرماگ کہ بیتیں، یقیناً مہلوک ءِ عادت انت کہ اے ملک ءِ نندوکیں مردم ہم عادت بنت انت کہ مارا چون گرم گوازینگی۔ اگاں بجلی مروتیں تہ یقیناً مردم گین سارت کشی، اگاں بجلی کہ رونتیں گڑا مردم گین سارت ہم کشت کت نہ کنت۔ چوش کہ ما گران نیادی ءِ بارہ ءَ گپ بجنیں کہ اے ملک ءَ گوشت ءِ، مرگی گوشت کہ بلوچ ءِ غریبیں لوگ ءِ وشتریں وراک ہمے بوتا کہ اے ہم سک برز شتا، 600 کلدار ءِ نیاد انت۔ نوں گران نیادی و سک سودائی ما روگن کہ ڈالڈا گوشگ بیتیں، اے 500 کلدار ءِ قریب ءَ، 500 ءَ شتا، 550 ہم روتیں۔ من نزاناں کہ چنتیں، بلے بزاں گیشتر ءَ روتیں۔ پدا مئے گیشتریں مردم ادے نندوکیں گوں ایران ءَ منسلکاں، ایرانی وردن و وراک کہ کاہنتیں، ما ہما تیلاں وتی ءَ ایرانی کارمرز کنگا ہاں، کمکے آ سستا تریں۔ اگاں آئی ءِ 1 لیٹرے یا 2 لیٹر یا 3 لیٹرے کہ ہما کین گوشگ بنتیں، کین کہ استاں، ایشانی اگر نیاد 1000 کلداریں، گڑا یقیناً پاکستان ءِ آ تیل ءِ قیمت کہ استیں 2000 کلدار بیتیں۔ نوں غریبیں مردم کجا بروتیں؟ نوں اے بابت ءَ ما گپ و تران کنگی ایں۔ او اللہ تبارک و تعالی دعا انت و التجا انت کہ اللہ تبارک و تعالی سک سودائی و گران نیادی ءَ را ہلاس بکن۔ 0852414370 ءِ سرا ما شما ٹیلیفون ءَ ہوار گیجیں۔ بلے مئے اے بوت بنگپ گران نیادی و سک سودائی و شما وتی ہند و میتگانی ہم بارہ ءَ مارا گوشے گوں کہ شمئے علاقہ ءَ چون گران نیادی انت و کجام چیزے نیاد چونتیں۔ و مرچی ہم یک جستے ما کنیں کہ آ کجام چیزیں، محمود بہار ءَ چہ بسولی سن ٹور ماڑہ ءَ چہ مارا جستے راہی کتا کہ آ کجام چیزیں کہ پیدا بوگ ءَ ساری و پیدا بوگ ءَ رند ورگ بی، دوئیں حساب ورگ بی۔ جی وش اتکے۔ ہلو۔ جی ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام، سر چے حال انت؟ شکر الحمدللہ۔ کئے چہ کجا چہ گوما جڑتگے واجہ؟ ولی محمد دشتی انت، دشتا گپ ءَ گوں تو۔ جی جی، ولی جان، ولی جان وش اتکے۔ ولی جان مرچی تو ما، تئی ہما پوتینکاں چے ما؟ ناکو سبزل کجا، ناکو سبزل کجا سوتا تو مرچی مارا اشکنائینے؟ بھائی تو بگوش۔ من بگوشاں، من لین ء ترگا بنداں۔ ہمیشہ ترا بشکنائنا؟ جی، جی، مرچی ہمیشہ منا اشکنن۔ او پدا، ولی محمد صاحب، مارا تئی شاہنے والا تئی لوٹوک سک باز آنا۔ محمود بہار گوشی کہ تو کدی ولی محمد صاحب لوٹائنے ریڈیو آ گلگدارے کنے۔ صحیح ہے، او بس، ترتیب صحیح ہے، تو منا لوٹانے ما حاضر ہاں۔ بالکل، ما ترا لوٹائنے یک روچے، رمضان چے پیسر ما ترا لوٹائنے۔ ہما ٹیما کہ تو شلوک بے، بزاں ہور کو حالیگ بے۔ جی، من لین ء ترگا بنداں ولی محمد۔ من لین ء ترگا بنداں، من سبزے وادیا ننداں۔ باز وش، باز۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ولی محمد، شما چونت نوار کتا؟ چچو کیسٹ کشتا؟ ما نوار 35 نمبر کو، پدا ما شتاں دبئی ءَ، چمدا ما پدا بند کو۔ اچھا، دبئی ءَ تی کار کسب چی بوتا؟ دبئی ءَ کار منی بھی حکومتی کار بوتگا، مشین موٹران سرا بوتگا۔ بلے، بلے، بلے۔ پدا داؤد چی ڈیچار بوتے اتکے وتی ملکا؟ پدا ما ڈیچار بوتا، اتکا پدا نو ہمدا نشتگا۔ جی، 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 جی۔ گڑا نوارے بکشاں، اگر نوکیں نوارے کشگ ءِ ارادہ ہستیں؟ ارادہ سب منی ہستیں، بلے مردماں پدا میرگا توجہ چو نہ آتا، ما وتی پریشانی و چینا ہمے لوگا کپتگیں، ہمدا نشتگیں، وتی وڑا چو ترتگیں، مارا دیما چین، شمئے وڑیں زانتکاریں مردمے لوٹے کہ مارا چو کمو دیما ظاہر بکن۔ بلے، بلے، نا، نا، انشاءاللہ تئی ٹیلنٹ، تئی گٹ سک باز وشیں، ماشاءاللہ تو یک شریں گٹی ءِ واہند ئے، او تو وت سبزلے اسٹائل ءِ سوت ہم گوشے، او تئی وشتریں سوت کجام ئے کہ ترا باز وش بوتا تو سبزلے اسٹائل ءَ گوشتا؟ سبزلے کا منی جند ئے۔ تئی جند ئے، تئی جند ئے۔ منی جند ئے یا سوت ہمے بوتا کہ او کپوت چائی بند وتی بالا زرمنی گمواریں دل ءِ حالا۔ آہ، گڑا بگوشے۔ او کپوت چائی بند وتی بالا، دل منی گمواریں دل ءِ حالا۔ واہ، واہ۔ او کپوت چائی بند وتی بالا، دل منی گمواریں دل ءِ حالا۔ عشق دریا پرتاں دستاں، دستی ہاتانی بلے جامانا درکاں۔ جی، لائن راہ بوت۔ باز وش گوشگا ہا ولی محمد، بلے ولی محمد بوت کن کہ تئی شمئے زر ہلاس بوتا۔ بلے باز جوانیں یک ٹیلنٹے ئے، گڈ ٹیلنٹے ئے، بلوچستان ٹیلنٹے ئے، تربت ٹیلنٹے ئے، دشت ٹیلنٹے ئے۔ تئی اے گٹے، گٹارا کسے سلوٹیں سلام ئے کہ ماشاءاللہ باز جوانیں رنگے تو گوشگا تے، مارا وشنود کنگا تے، گلیں گوشداروکاں وشنود کنگا تے۔ دگہ ٹیلیفونی جوڑگ لوٹی، اسٹے ٹیون ایں، چارانی کیچ ءَ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، کئے چہ کجا چی؟ جی۔ ریاض جان چہ کلات ءَ گوں تو ہمراہداری کنگ ءَ لگا۔ جی، جی، ریاض جان، ولی محمد ءِ توار ترا چون دوست بو؟ جی، باز وش، زبردست۔ جی۔ بلے گران نیادی جو کہ بچی باندا مردمانی سرین پوش کتگ، مردم سرین پوشتگ انت۔ جی، جی۔ و آسمان ءَ گپ جنگانے۔ بالکل۔ شمئے کرا کلاتک ءَ مرگ ءِ نیاد چون ایں؟ مرچی ما جست کتگ، یکے کرا 550 کلو ایں۔ ساری ءَ روچ ءَ ما 300 ءَ زرتا۔ جی، جی۔ ما اشکتا کہ کلاتک ءَ یک بلاہیں منڈی یے منڈتا۔ اود بارے سستا تر بی۔ منڈی وشکیں بارے، اود گنترا، منڈی و فنڈی سجے گنترا۔ جی، جی۔ ہر یکے ذخیرہ اندوزی کنگا ایں۔ جی، جی۔ ہر یکے زرے دمبا کپتا۔ کہ جہلی سطح بھی یا کہ برزی سطح بھی۔ برزی سطح مردم ہمیشہ کیا بکتے ہیں، وہاں دنت۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہ، شما کرا ٹماٹر نیاد چونے کلاتوکا؟ ٹماٹر 120 ہے جو۔ او، 120 ہے۔ بانکلیں، بانکلیں کہ واحد ہیں، اے بانکلیں کہ نیاد چونے؟ بانکلیں سدا ہیں۔ سدا ہیں، ادا کیچا۔ سیر 60 ہیں۔ کٹگے سیر کے چہ دشتا چہ کہتے 60 ہیں۔ پیماز چونے؟ ہیلو۔ یقیناً آپ کے مطلوبہ نمبر سے فی الحال جواب موصول۔ یقیناً ٹیلیفون کے کٹو ہمیں ڈول بیت کہ وت سرا وت کمپیوٹر گپ جا۔ او پدا شما رنگ کت کنے 0852414370 سرا کہ گران نیادی سرا ما گپ و تران کنگا۔ او یک جستے ہم ما کتگا دیوان تہا کہ آ مئے جست انت کہ آ کجام چیزیں کہ ورگ، بوتنا پیسر ورگ بی، بوتنا چہ رندم ورگ بی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، قدیر جان، چال خیر؟ جی، جی، پذیر جان، وشدل و وشنام باتے تو اتکگے یک رندے پدا۔ بارے نودز حالاں بدے، نودز گران نیادی کجا حد تک سر بوتا؟ اصل یہ جہاں تک کہ یہ تو گپا ہے، گران بہائی و گران نیادی، وہ کس طرح ہر جاگی ہستے، بلے اس سے کہ میں بی ایریا ہاں، گاؤں ماؤں گیشتریں کہ اودا مخلوقات ہر چیز سرا انگا 10، 15 کلو زیادہ فرق کن۔ تربت سٹی انگا چون ہے، بلے آنگو ہے، تربت چیز ہم گران ہے، بلے اودا پر ہمیں گران چیزاں انگا ہم گران کناں۔ مرگے نیاد چونے، مرگے گوشتے؟ مرگ سر 600 ہے۔ 600 ہے۔ کیچا ہم 600 ہے، اودا ہم 600 ہے۔ ادا چی کوالٹی ظاہر بو، پرچہ کہ اے تربت گرمیں علاقے ادا و مرگانی ہما پولٹری فارم گوشاں اے و نیستاں۔ کراچی چی مائیگریٹ بن کاہاں ہمیں مرگانا کارنت چچو راہا بیران و باں۔ او ایشان ہاپ جنان انت، یقیناً ایشی ریٹ و بڑیت۔ بلے سستا ترین گوشت منی یلا ہمیں مرگے گے۔ ابید چہ مرگا روگن تیل اے چونا؟ جی سر، باز مہنگا ہاں، روگن ہم فصل صحیح ہم 500 ہم ٹچیں، اور جی، جی۔ ٹماٹر ہم 140، 150 کے ہم مہنگے علاقہ ہم۔ اور کہ سر باز گران ہے، اگر سر یک ٹیم اگر سر 17000، 2000 کا لگو، یک ٹیم ورگا آرت نہ کرنا۔ ورگا آرت کرنا۔ ورگا آرت نہ کرنا۔ اگاں مہمان التا لوگ دپا بیتیں گڑا یقیناً مئے جیبا کم از کم 5000 کلدار یا 10000 کلدار بہ بیتیں آ روچا۔ اللہ سر، 5000 کلدار سر گوئے پدا بھی ہم کم از کم ترین ورا بہت۔ جی، جی۔ باز باز مالٹا کلو 180۔ مالٹا سے۔ یعنی نیمگا و یلہ دے ہما کہ تئی پروٹینز کہ استیں ورگ جند نان و بلے مہمان کہاں تو مالٹا جی۔ لازم، لازم تو دے، مہمان کے کہاں تو نیمگ و دے۔ بلے ما روزانہ گپاں کہ روزانہ آرتے گڑا سیر چی چکائے؟ آرتے۔ آرت سر 90 کلدار، مئے علاقہ 90 ہے۔ 90 روپیہ یک سیرے آرتے نیادیں۔ کنگے چونے، دانے؟ ہاں، برنج۔ سر وڑ وڑے ہستے، بلے مہنگا ہے۔ سر دان کے کوالٹی، کوالٹی ہستے۔ کوالٹی، کوالٹی، سدا شروع ہیں دان کے 300 درا۔ جی، دان سر وڑ وڑ۔ وڑ وڑ ہستیں یقیناً۔ او دان ہم ورگ نہ بیتیں، نان ہم ورگ نہ بیتیں، او گران نیادی و سک سودائی اتکا۔ او انگتا ما کرا کسیں یک ماشن کہ ایران نزدیکیں، ایران چے ہم راشن کاہاں، بلے آ کم کی سستا ترا۔ گندے نا؟ جی۔ پیش زمانگ چے۔ جی۔ گران کچھ سر باز ہستے، منی ہم ہمیں دکان والاں کو، ہمیں مردمان کو، ہمیں مارکیٹ والاں کو ہم جی۔ بندی کہ یعنی غریب مردم و چونا غریب، باقی ٹھیک ہے، چو یعنی اے گران نہادی غریب مردم نو تے بٹ مائیگا، بٹ چٹے ہم وارت نہ کنت۔ وارت نہ کنت۔ جی، پذیر جان، ما جستے کتگا کہ آ کجام چیزیں کہ ورگ بوتنا پیسر و بوتنا رند ورگ بی۔ ودی بوگا ساری ودی بوگا۔ سر، منی سر چل زندہ نہیں۔ زندہ نہیں۔ چلو چارہ نہیں اگہ ایشی نا۔ اللہ اکبر نظر پذیر جان آگے گم امرداری کنگے۔ Thank you sir, thank you sir. سلامت باتے، وشدل باتے۔ یک دگہ ٹیلیفونی گوما جوڑے تا چارہ نہیں کہ چک کجا۔ جی، جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ جی، جی، شوکت حسن بلیدی۔ چی آورتا مرچی تی پتیں کمانے؟ جی سر جی، چی گو؟ مگو تئی پتیں کا چی ما مرچی؟ کاجا گوں؟ چنا گوں؟ گڑا ہمے سود گندے بی بی کہ سوداگرے اتکا کاجا و چنائیں۔ جی، جی، مرچی دگرے بگوش۔ آہاں، دگرے بگوش۔ آہاں۔ جی۔ بگوش۔ تئی نام نہ دے تو سلام نام نہ دے۔ جی، جی، ٹھیک ہے۔ ما دیستو جنے کی دلبرے، اللہ و جانی بیمار تو آبی درورے۔ گبالا دو ٹلا کالدے، اللہ و جانی گو بچکل دنیا دا وشترے۔ ما جوتی کتے کجے تو مرے تو میں، اللہ و جانی داتی جواب کوے بولے۔ واہ۔ ما جوتی کتے تو خوشی ناما گولے، اللہ و جانی داتی جواب کے سمولے۔ او مکایا تائی مہمان با، مگو قہری زمستانی شفا، گردیں جواب دردانگا، چکاس پر چاشوانگا۔ من کاچنی پر تو کشاں، وتی دزگوار درائیں من گشاں، من دیوان کناں گوں تو شپاں، گوں کلدگا گپ و رپاں۔ سوباو کہ مالا پکایا، نشمبرا مچرا جایا، واتر کناں جلدی کایا، گادا پتو ما شچایا، پدا ہمراہ کناں گلیں دزگوارا، ہورا روا ما ہپکارا، نندا پدا وتا سینگارا، چارا چارا بسی ما چارا۔ واہ، سلامت بات، وشدل بات، باز جوان، باز جوان۔ شوکت حسن بلیدئی، لک منت وار۔ یک دگہ ٹیلیفونی جوڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، واجہ کئے چہ کجا چے؟ مستر عبدالرشید انداری چہ آپسر گوں کمتران۔ شرط بند تو مسترے؟ من کسترم۔ اے شمئے مہرے۔ عبدالرشید۔ عمرا مستروں۔ ختم بو نا، قصہ جند ختم بو۔ باز مردم ہمے وڑ گوشی نا، کہ من تئی کستر، او ما ہم کستر شمئے، او پدا شمئے پادانی چیرے ہاک باز مردم انچو گوشی۔ تئی نابزانت ہم گوشاں۔ پدا زانتکار بی با۔ ہاں۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے؟ وقت سر تو ہستیں بنگپ وتی گران بھائی سرا ایر کتا۔ جی۔ چونکہ ما گران بھائی غیر گپ ورکا سرپدے کہ گرانیں، بلے تربت منی گلا گران بھائی نمبر ون ہے۔ تربت گران بھائی ء سرجمیں ملک ء چہ نمبر ون ایں۔ ادا پدا ریٹ وت سر وت بنداناں جست کنوک نیست ایں۔ چون، اے ماہیگ والا کہ پیشا بوتگاں دشتی بازار ء یا آپسرا، ایشاں پک اپ گون بوتا دشت ء مردماں بازیں و بازیں ہما علاقہ ہی مردماں ایشاں گون بوتا اولی سرا 50 کلدار ء سیر کاشکش دا انو پدا بڑان بوت 70 ء بو، 70 ء جاگہ پہ 90 ء بو، نو 100 ء 150 ء نو شتا یا زمانگے وہ 200 کلدار ء۔ ہمے کاشک نوں سیرے کہ 200 کلدار ایں، گڑا آ دگہ ماہیگ چوں ورگ باں؟ نا، بیجا مئے علاقے وتی پیداوار انت کہ مارا اے وڑا چو مئے دراصل بانکلینک ءِ مثال ءَ بزور، مئے وتی علاقے بچے چوشیں بلاہیں جہد و جپائے نیست ایں نا۔ تئی ماہیگے، ماہیگر دگہ چے جہد و جپا تو کنگا ئے، تو کجا ٹیکس دیگا ئے، تو کجا چی کنگا ئے، گوشی بس ماہیگ گران ایں۔ حالانکہ اے دریا ایں تو اے چی ایں، باید اے سستا بہ بی نا۔ آ علاقاں کہ دریا است ایں، اود ماہیگ نیاد سستا بیتیں۔ ما و انچو اشکتا۔ ما اودا مزانا ایدا چونی یک روچے ما اودا اوشتاتگوں، ایرانی تیل یک اختیار دکانداری ءَ جست کت کہ چی گڑا تیل چون 3 لیٹر والا ہان نہیں تو سرپد ببے کسے دو سے روچ نوروز بوگا ریٹ بڑی۔ ایر کائیگو بس ما ایر کتا وتی وقت نیچا یہ اندازہ تے کہ ساری ءَ دوبہ اسٹوریج کنا سستا ایر کنا نو کہ ریٹ بہت نہ آیا تا کہ چارٹ بھی ریٹ بڑھائنا۔ بالکل۔ 4 روچ 10 روچ ساری ہمیں طرف 700 کلدار رس در فوراً بڑے 1000 کلدار گو۔ 1000 کلدار۔ اے طریقہ یعنی اسٹوریج کنا چیزاں ایر کنا مردمان تکلیف اے نہ سوچا کہ میں غریب عوام ایں۔ بعدین میں وتی براتاں، وتی مسلماناں، بعد ما شانی جوڑا جوڑ کنے کی نہیں بلے تو جی، جی۔ بازار کدی جان ترا ریٹا تو دیما آیا کن کہ آپ ترا ات کو دکانا ترا ریٹ اب 10 20 روپی بورد کشا کم نہ بوتا۔ کم نہ گوشنت۔ او ہر چیز گران بوتا، ہر چیز گران بوتا۔ او اے گران نیادی ادا جست پرس کنوک ہچ نیست۔ جی، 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 جی۔ باید اشیں کہ لس مہلوک نوٹس بزوری او اے بابتا کہ استیں ڈپٹی کمشنر یا گوما ما وت ہم جہد کنیں کہ ڈی سی صاحب گوما گپ و تران بہ بیتیں کہ اے گران نیادیاں کہ ریٹ کنٹرول پرائس کہ جوڑ کنگ بیتیں، ریٹ کنٹرول پرائس، اشانی نیاد گیشینگ بہ بنتیں او اے پرچہ چو گران ایں؟ اے بلے تئی گپ سما سر، ما یک ہما ٹائم کہ ایشاں ریٹ بندی کتگاں، ما شتوں جاگے دکان ءَ، من گو اے ریٹ سسٹم چی زاناں چے، ہمے ڈپٹی کمشنر کاری مارا ور راتی پیش دار کہ ما آئی پرچی بچاراں شمارا۔ نہ، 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 ڈپٹی کمشنر جست کاں، اے کہ تئی ہما ہول سیلر آں، اے کارنت، اے وت گوشاں، ایشانی چم، وت چم برزا رواں گوشی، ارے ظالماں، اے گورے ماہیگا ما ایشانا 800 کلدارا ما اش دئیں، و شمارا 1500 کلدار گراں، نیمے نیما چہ زیادہ گراں۔ اور اے ظلم ہے نا، اے ظلم ہے۔ لک منت وار، جست پسا زانے نا۔ اے چارنے برے داتگے یقین نہ، لک منت وار آکی گوں ہمراہداری کنگے۔ منت وار۔ یک دگہ ٹیلیفون گوں جوڑتا، بلے خالد بے حال مبو، اکبر آواران پیراندرے ہم توار بندی زکی نیریں۔ مزید ما وتی پروگرام ہوار کت نہ کو، مروچی ہوارے گیجیں نو، آئی پسند لوٹ منی حالاں گل جان پسنی والا ہیں، اگاں بیتیں پتیں کا گڑ تو آئی رحم پلے کت کنے، اے ٹیلیفون اچی رند۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام جی۔ جی، جی، ریاض احمد تو گپا تے، کنٹینیو۔ جی، پدا یک رندے منی گپ کٹ بوتگا۔ جی، جی۔ ہاں۔ گورنمنٹ نیمگا تو رجوع کتگا کہ مردم، پبلک رجوع بکنتی، کمیونٹی، لیکن گورنمنٹ جند جو کہ استے، آ چیزا سرپد بیتی کہ آ ہم سرپد گپا چی آگئے۔ ہم زانت ایں، پرچا کہ آئی ءِ جہلی سطح است، گورنمنٹ جو کہ است، فرض کن پی ایم آئی، آئی ءِ ذمہ داری چی انت؟ آئی ذمہ داری ہمیش انت کہ ہر وقت بروت جست پرس بکنت بازار ءَ، آ وتی ذمہ داری ءَ بزانت۔ مستریں چیز ہما رول است، ہما گورنمنٹ ءِ جندے گپت۔ یعنی شمئے اپیل گوں گورنمنٹ ءَ، گوں لوکل گورنمنٹ ءَ کہ آ بروت نیاداں جست بکن اور ریٹ جوڑ بکن۔ جی، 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 ریٹ بہ بندیت۔ پرچہ کہ اے سجہ برزی سطح سے پیداک نا۔ یک اگر ہما بہا کنوکی چیزا کس آ نوشی منی کرا چیز اسٹور بیت، یا کہ آ ذخیرہ اندوزی کا قیامت را برباد کنگا، نہ تو دنیا برباد کرتی۔ جی، جی، بلے دیم ریاض جان۔ قیامت برباد کرتی۔ جی ہاں، ریاض جان، تئی گپ باز جوانیں گپ تا، اور بلے نوں پدا پیداکیں ماہ صیام رمضان نوں، ہشتی دہی روچہ چی رند رمضان شریف پیداگیں۔ نوں ہمے کوٹگیں نیاد انوں ترا 50 کلدار رسیتیں بقول تئی۔ انوں رمضان بی یکدم شوٹ کاں، پدا اے چیز ترا نہ رسی، گران بی۔ بس ادا ایشی ظالمی ہے نا، ایشی ظلم کسے کہ دست ظلم ہے۔ بلے ما و کتا رمضان ماہ شیطان بند کنگ بی۔ پرچہ شیطان پر یلہ بی؟ رمضان و شیطان بند بی بی۔ نہ، شیطان یک مردم، شیطان وت ایں۔ شیطان و آئی سر مسلط نہ بی، شیطان و ہما روتے ہمانی جی، جی۔ حملہ کنتی کہ آ مزنیں نیکوکاری بزرگی۔ جی، جی۔ ما وقت شیطان نہ۔ ٹھیک ہے، ٹھیک۔ مردم شیطان ضرورت تو نہیں نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، شر۔ لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے، وتی گوہریں دانکانی درشان کنگے، وتی قیمتی وہدا چی وہد کشگے۔ نوں ما رویں اکبر آواران پیراندر والے کہ آ چی گوشیت۔ جی اکبر جان۔ السلام علیکم، دروت و درہبات ات منی پلیں چاروک و گوشداروکاں۔ اللہ شمارا وش و سلامت کنت و امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شمئے چینل منا ہمکہ دوست پسند بی کہ من مدام شمئے چینل ءِ چاروکوں۔ اللہ شمارا مدام وش و سلامت کنت۔ منی پرمہریں سلام منی برات، گوار، مات، پت، ہر کسے کہ منی اشکنوک و گوشداروکیں درستاناں برسنت و سربنت۔ فی الحال شما چینل ءَ یک چیزے کہ نئیت، گڑا من شپا دیر ءَ تنندیں چاریں بریں چینل ءَ کدی چیزے کئیت۔ اچانک شما چینل منی دستا کپتا، من چارگا نے، منی دل دگہ چینل چارگا ہم نہ گوشیت۔ ما ہمے چینل ءَ شمئے چاروک و رہچاروں کہ کدی گپے کئے، کدی چاچا کئے، کدی کسہ کئیت۔ مرا چیزے سرپدی ہم چمے چینل ءَ رسگا انت۔ بلے منی یک پسند سوتے گل جان پسنی والا توارا کہ شمشی کسان سال منی چارگا بیا، منی چارگا بیا، رہ بارگا بیا۔ شمشی کسان تالو منی چارگا بیا، منی چارگا بیا و رہ بارگا بیا۔ شمشی کسان سالو منی چارگا بیا، منی چارگا بیا و روچے دوبر بیا۔ زبردست، زبردست۔ شمشی کسان سال منی چارگا بیا۔ ما پہل لوٹیں اکبر جان اے پر بندے 72085241470 سرا۔ شما گوں ما نزدیکی کت کنے، دیوانا بہر زور کت کنے، وتی جند دیوانا وتی گوہریں دانکاں ہم درشان کت کنے۔ یقیناً گران بہائی و سک سودائی آ نہ ایوکا غریبیں مردم بلکن امیر ہم سرین پروشتا۔ نو امیر اے گپا کوکار کنت کہ نہ رسگا، نہ رسگا، نہ رسگا، و انچو کنا ہم نہ رسگا۔ نو اے ہستیں۔ جی، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کئے چہ کجا چے؟ دلیپ تئی کجا چے؟ جی، جی، دلیپ۔ جی، جی، چے گوشگ لوٹے دلیپ؟ سر، مئے چیز گار ہم۔ شمئے کجا چیز گاراں؟ ما چہ مہناز ءَ در اتکگاں دیم پہ گلی ءَ۔ چی انت؟ گون کپتا، سائیکل ءَ پر بیتا۔ گون کپتا، گون گارے؟ آؤ۔ چی ہما بوتا گون توکا، چی ہما؟ گشانا۔ تئی نام کے؟ ہاں؟ ہانی، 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 سوری، ما دلیپ ترا گوشتگ ات، مئے گوہاری ءَ۔ ہانی، کجے راہ کپتگ تو گوشت؟ ہمے نیام ءَ کپتگ آں۔ مہناز ءَ چہ در اتکے دیم پہ گلی ءَ، دگے راہ ءِ سرا شمئے گونے کپتا و آئی توکا زالبولی گداں مانا و اے گداں ہر کس ءَ چتگ انت تا آ کہ استیں کجام نمبر ءِ سرا مارا ریڈیو ءَ حال بداں۔ جی ہو، اگر ریڈیو حال دا، ریڈیو حال دا، اگر ریڈیو حال دا، تو منی نمبر ءَ کال بکناں۔ ہاں، برحال ما تئی نمبر ءَ اعلان کت نہ کنیں۔ پہلی لوٹیں کہ مئے لہتیں پالیسی بنتیں، بلے مارا حال دات کت کناں۔ منی نمبر ءَ پدا ما شمارا حال دات کت کنیں۔ ہاں، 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 ٹھیک ہے، ویل اینڈ گڈ، گڑا ہمودا شرترا۔ جی، لک منتوار۔ جی، جی، سیٹھ برکت دکان ءَ ایرش بکناں اور شمئے گداں، گران قیمتیں گداں، یقیناً کسے چتگ انت آہاں شمئے حوالہ بکن۔ بانکیں گوہار ءِ لوٹ ات کہ ریڈیو ءِ توسط ءَ چی آئی وتی میسج ریکارڈ کنائیں کہ اے مئے گد گار بوتگاں۔ جہد بکنے پی ٹی سی ایل نمبر ءَ کہ 0852414370 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے و دیوان ءَ وشنود ہم کت کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ؟ صالح وفا چہ چنڈی لکا پاڑا چہ گپاں۔ جی، جی، صالح وفا، چنڈی لکا پاڑا ہا۔ صالح وفا، چون ہے مرچی چنڈی ءِ موسم؟ کم کم ءَ شمال کشگ ءَ، شمال ءَ گوات وش وش ءَ کشگ ءَ۔ اوہو، شمال ءَ۔ گڑا چون اے ٹیما مہلوک واب ءَ شمئے علاقہ ءَ؟ گیشتر چنا روچا وسپاں بلے انو آگاہ انت کہ بیگہ انت، کہ بیگہ انو سیل سوادی لاتے لیبا رو، لاتے تیابا نیمگا سیلا رو، او لاتے دریا رو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ صالح وفا، اے آودے ایکٹیویٹیز چی ہیں؟ آودے گونڈو لیب کنا، گوازی کنا، کرکٹ کنا، چی کنا؟ اودا سر گیشتر مردم کرکٹ گوازی کناں، لاتے استیں ما بلوچی وتی پیشے گوازی یا گوں بندوکیں چوکہ ڈیکوئی اور چوکی بھی ہم کناں۔ بلے، چوکی ہم ہستیں۔ گڑا ریڈیو ہم گوشداراں، ایشی ہمراہی ءَ اودا بازار ہستیں؟ شمئے علاقہ بازار ہستیں؟ ہلو؟ جی، جی، بازار ہستیں۔ شما سوداگری کجا کنے؟ بازار نیست، مئے کسانیں باڑو، اودا کزا جاگہ یک دکانے، کزا جاگہ دو، سئے، انچو کہ کلمت ایریا بونگینے دکان دا ہفت ہشت دکان انچو کہ بازار نیست، مئے بازار تقریباً پکی نہیں۔ جی، شما ماہیگر پرچہ گران کتا؟ وجہ چی ہیں؟ ہاں؟ ماہیگر شما کرا گران ہے، مئے کرا سستا ہے۔ شما کرا چیچکا ہے کاشکے سیرے؟ مئے کرا واجہ کاشک سیرے دا 40 روپی، 50 روپیہ زورنتے۔ اچھا، 40 و 50 زورنتے، گڑا مئے کرا کاروار دروگ بندا کہ ما ہمودا زورنے صدا۔ نہ، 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 اودا زورنتے، ہمے ریٹا زورنتے، مئے دیما گاڑی والا تو چو بکن ہر سو، تو چوش بکن ہر سو پما سیرے سیرے کاشک بزور منی ایڈریسا دیمش بدے، بے ثواب نہ بے۔ وش دل باتے۔ جی، صالح وفا دگہ چے گوشگ لوٹے؟ وہد پاس وتی گڈی سیمسرا سر بوگی انت۔ چونکہ شما گرانیادی بارہ گپ جنگے، چونکہ گرانیادی بس و باز برزا شتا کہ چونکہ مئے شہر پسنی، پسنی یک مناسب شہرے، چونکہ ما گوادر ہم تربت نام بگرے، پسنی یک غریبی شہرے، اودا چیز کہ گران نہیں، بلے چی بنجاہ کہ گران ہے، دکاندارانی ہونا بھی نہیں۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منتوار، جستے پسہ تئی کہ راستی نا۔ نیست سر، نیست، نیست، نیست۔ جستے پسہ، جستے پسہ و گوشتگ، جستے پسہ و گوشتگ عبدالرشید ڈنڈاری ءَ، ما ہم گوشتگ۔ زانے چی انت تو؟ من ترا گوشی نگو، من ترا گوشی نگو۔ ایک، ایک، ایک وارتا اجبر ایک۔ ہاں، ہاں، گڑا ایک، ایک پر بنا دے، چی جوڑ بی مرگی؟ جی۔ ہاں نا، مرگ ہے نا، مرگ و ایک آ، جستے راستے پسہ ہمیشیں۔ بالکل سر، منت وار ہوں۔ منت وار، منت۔ تو اڑے سے سوال ہے، مطلب، سمجھا نہیں۔ اڑے تو کہ سوالے سمجھا نہیں اتکا، لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے، ٹیلیفونی اسٹیٹیو نے دیر انتے آوارے گیجی زہر مگیتیں۔ جی، السلام علیکم۔ منا بخش۔ نوں مکہ ترا ہوار کت، نوں تو کٹ کو 170 چوش چیا کو۔ جذباتی مبے، چہ کہ زہر گرگ، بد برگ، اے شریں چیز نہ۔ اور ہر وہدا انسان توکا چی جذبات کہ بے جلدی زہر گرے، وتی ٹیلیفون کٹ کنے، یکے وشن تو ٹیلیفون کتا، انچو دیران تو سگو اوپار کتا۔ بلوچی بتل جناں کہ اشتر گیچن مبو۔ نو مقصد ایشیں کہ اشتران بازیں بار لڈگ بیت، بلے گڈیا گیچن کہ لڈگ بی گڑا آ ترپنز وارت و پدا کوکار لگی، جاکا لگیت۔ و یک ٹیلیفون۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی؟ ما زبیر گپوش تے سنتو پر۔ ایشی نہ دکاندار اتکا زبیر جان۔ زبیر جان، شما دکان کجا ہیں؟ شما دکان کجا ہیں؟ ہاں؟ الحمدللہ، ما وش جوڑیں۔ شما شہید تمپ ءَ دکان؟ اللہ تر وش جوڑ۔ جی؟ شما دکان شہید تمپ ءِ تہا یا بازار ءَ؟ شہید تمپ ءَ سر۔ شہید تمپ ءَ، ماشاءاللہ۔ زبیر جان۔ زبیر جان، واقعی گران نیادی اتکا، شہید تمپ و تربت و یکا۔ بلے من یلا، چہ تربت ءَ چہ انگہ نیاد گیشتر آودا شما علاقہ یا کمتر؟ سر، ہمے گپ چیزے کہ ریٹ یکین ہمیشہ بازار کنے، شہید تمپ کنے، کامی جاگہ کنے۔ ہمیں تو خاص کر کشو کے رمسر انگو زیادہ گیشتر مہنگائی ہیں۔ بلے مشوک ءِ ریٹ پرچہ، مشوک ءِ ریٹ پرچہ نہ بڑی؟ مشوک ءِ نو سر گپ یہ تو کندے۔ منا کندارین، بلے کندگ و لوٹی۔ او بلے دو ترام پارس ہم پہ چمانی واسطہ ہم پکاریں کہ کدی کدی مردم گریوگا کار دائیں۔ سر، منی سر، یک گپ نہ، منی گپ بولی سر، منی گپ گونڈے۔ بلے، بلے، بگوشی۔ پاکستان توکا یکی مشوکا یا لکا یکی سگریٹا۔ اے دوئینانا ہچ وڑیں ملام پر نیست۔ ایشا ہچ ملام پر نیست، جی، جی۔ نہ بڑا بھی، خیال کس نہ بھی۔ ایشانی خیال اگر بے بڑا سک دیرا نند بڑا۔ آ دگہ گپے کہ پیش زمانگا کلداروکی ہما ٹکا بوتگا، کلداروکی بوتگ پر ٹکا ہت کو، آئی جاگہ بزاں سکہ ہت، گڑا نوں پمیشکا کلدار ءِ دور شت۔ کلدار ءِ دور شت، نوں پنچی ءِ دور شت، نوں دہی گی، نوں 10 کلدار داشتگی۔ اگن دہی ءِ سکہ در بیت، گڑا 20 داریتی۔ جی۔ جی، جی، لک۔ انو تو دورا خاص کر بچار، انو منشیات کنے، ہر چیز کنے، انو آ گیشتر مزید جہلا آیان۔ آ جہلا آیان۔ خاص کر یہ چیزا بچار، ورگ چیزا بچار، ہمیں گرانیادی چورا ورگ چون بڑگا ہیں، چیز چون بڑگا ہیں۔ بالکل، بالکل زبیر جان۔ لک منت وار تئی گپ، باز جوانیں گپ اتاں، بلے ما وہد و پاس ہمارا دروہتا۔ سلامت باتے، وشدل باتے، او زندگ باتے۔ وشنام باتے۔ زبیر گپور گوں ما ہمراہداری کنگا۔ اگو زبیر گپور ہمیں گپاں کہ گران نیادی و سک سودائی یقیناً سرجمیں چاگرد وتی اے انگرین ءَ زرتا او آئی ءَ را ہرچ مردمے کہ سرین پروش کتا او بازیں مردم کہ غریب و مزور و پوریاتگراں کہ صحبانی سرا روان بس آہانی مزدوری زر زیادہ زیادہ بہ بنتیں چچو، منی نزاں 200 کلدار، نوں 200 کلدار نوں آ چے کت کنت؟ سبزل سامگی زندگ بوتا۔ واجہ ولی محمد ءَ باز جوانیں اندازے ءَ شعر گوشت و من جاوید جان الہی جی چہ بسول ءَ چی جاوید جان چہ لک منت وار۔ مارا یات کنگے مہر جان کلانچی چہ کلانچ ءَ گوں ہمراہ وتی برات و گوہارانی نشتہ و دیوان ءَ دوست دارگ ءَ۔ فاطمہ بالگتری ہم مارا گوش دارگ ءَ چہ پلیں بالگتر ءَ چی۔ ما کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکاں منت وار ایں، لوٹیں چہ شما چی گوں ہمے گپ، ہمے نیاد، ہمے گپاں اجازت کہ وتی حیالا، وتی چکانی حیالا دائما بدارت۔ سلامت باتت۔